الاعلامي الزميل محمد سعيد من مصر الشقيقه. مساء الخير محمد، نشكرك على التواصل معنا مباشرة من مصر، مرحبا. مساء الخير استاذ يزيد، تحياتي ليك وتحياتي لضيفك الكريم وتحياتي لكل الشعب الجزائري الشقيق. شكرا لك محمد سعيد. طبعا نتواصل معك فيما يخص قضية ملف مباراة نصف نهائي الذهاب بين اتحاد العاصمة ونهضة بركان، والذي أصدر الاتحاد الإفريقي لكرة القدم اليوم قراره فيما يخص هذه المباراة واحتساب انهزام اتحاد العاصمة بثلاث او على البساط الاخضر وثلاثيه نظيفة لنهضه بركان. كان هذا متوقعا بعدما اظهرت الكاف ما تخطط او ما تخطط فيه مؤخرا ضد الفرق الجزائرية والمنتخب الوطني الجزائري لكرة القدم للاسف. كيف كانت قراءتكم لهذا القرار؟ طيب، بداية طبعا هو الملف برمته منذ اليوم الاول كان على طاولة اجتماعات الاتحاد الافريقي، وكان هناك قرار مسبق من ادارة المسابقات في الاتحاد الافريقي وتحديدا مسابقة الكاس الكونفدراليه بخصوص تنفيذ اللوائح المنصوص عليها بعض المواد الخاصة بهذه المسابقة. وعلى هذا الاساس كان صدر قرار من ادارة المسابقات بضرورة ان فريق نهضة بركان يلعب بالقميص المعتمد من الاتحاد الافريقي. طبعا الاتحاد الجزائري استأنف على هذا القرار، ولجنه الاستئناف في يوم المباراة يعني ايدت قرار ادارة المسابقات. ثم جاء احداث المباراة، كان هناك مراقب للمباراة وكان هناك مراقب للحكام، كانت لديهم تعليمات ان هناك قرار من الاتحاد الافريقي يعني بتنفيذ كل ما تم الاتفاق عليه في الاجتماع الفني وتم الاتفاق عليه من القرارات الرسمية، ولكن لم تنفذ هذه القرارات. فعلى هذا الاساس المباراة تم الغائها، ولهذا ده كان مؤشر بالنسبة لي، بما اني كان عندي معلومات من البداية ان طاقم التحكيم طالما ما نزلش الملعب المباراة وطاقم التحكيم كان عنده تعليمات ما يبداش المباراة طالما الفريقين لسه مش جاهزين بالمعدات والادوات اللي المفروض تسمح لهم ان يشاركوا بالمباراة. قبل المباراة ب 10 دقائق كان الحكم الرابع توجه الى غرفة ملابس فريق نهضة بركان، طلب منهم النزول، قالوا ان احنا مش جاهزين، احنا القمصان بتاعتنا مش موجودة، فبالتالي مش هنقدر نلعب. وعلى هذا الاساس مراقب المسابقات بلغ الحكام ان المباراة مش هتتلعب والاجراءات الخاصة باقامة المباراة مش متاحة لفريق من الفريقين، وعلى هذا الاساس تم الغاء المباراة وتم رفع تقرير من مراقب المسابقات وتم رفع تقرير خاص من مراقب الحكام وطاقم التحكيم، وتم عرض كل هذه التقارير اليوم على لجنة الاندية والمسابقات. كما توقعت عقب المباراة حسب تلك المعلومات التي وردت الي، خاصة بفكره عدم نزول الحكام للمباراة، معناها ان المباراة ملغاه وليس فيها انسحاب طرف امام طرف اخر. لهذا الاساس كان النتيجة كانت متوقعه، اعتبار اتحاد العاصمة خاسر 3-0. في شق ثاني لسه هيتم النظر فيه خلال ايام قليله جدا من لجنة الانضباط، ولكن لجنة الانضباط هنا في اجتماعها هتنظر في امر الاتحاد الجزائري وليس في امر اتحاد العاصمة، لان هيكون في حسب معلوماتي غرامات ماليه كبيرة جدا نتيجة عدم اقامه المباراة، تعويض مالي نتيجة طبعا عدم اقامه المباراة بالنسبة للرعاية وللبث الفضائي والمعلنين، فيبقى في غرامات ماليه قد تصل الى 300,000 دولار، بالاضافة الى امور لها علاقة بالاتحاد الجزائري طبقا لما يراه المسؤولين في الاتحاد الافريقي، لان الاتحاد الجزائري خالف لوائح المسابقات المعتمدة داخل الاتحاد الافريقي، فبالتالي الملف لسه في شق في لجنة الانضباط وفي شق اكبر من كل ذلك اكيد في المحكمة الرياضية حسب معلوماتنا وطبقا لما هو معلن في الجزائر، ان هناك يعني توجه الى المحكمة الرياضية الدولية بشان اتحاد العاصمة وبشان الاتحاد الجزائري وبشان لوائح الاتحاد الافريقي في مسالة اعتماد القمصان واستخدام بعض الشعارات. اعتقد ده جانب جزائري بيتكلموا فيه بقالهم يومين، هننتظر اكيد بقى القرارات الرسمية اذا نجحت المحكمة الرياضية او اذا نجح الجانب الجزائري في الحصول على قرارات من المحكمة الرياضية في الفترة القريبة دي. كيف تفسرون ربما هذا الاختلاف الموجود بين القوانين واللوائح الموجودة على مستوى الاتحاد الدولي لكرة القدم والتي تمنع منعا باتا مثل هكذا أمور ومثل هكذا شعارات وتصرفات للأندية والمنتخبات وإجازتها وتطبيقها في الأندية المغربية؟ طبعا هذا مخالف تماما للأعراف الكروية وللقوانين الكروية. طبعا اتحاد العاصمة والاتحاد الجزائري لكرة القدم بدون أدنى شك سيتوجه إلى المحكمة الرياضية طبعا الدولية في سويسرا وإلى الاتحاد الدولي لكرة القدم من أجل إنصاف الفريق، لأنه من غير المعقول المصادقة من طرف الكاف على مثل هكذا أمور ممنوعة في كرة القدم. طيب، انا طبعا بما ان انا راجل صحفي فدايما ببحث عن المعلومة والخبر، ليس مختص في اللوائح وليس رجل دارس قانون او محامي اقدر اتكلم في مسالة اللوائح والقوانين، ولكن طبقا للاوراق اللي قدامنا دلوقتي، الاتحاد الافريقي قبل بداية اي مسابقة بيطلب من كل فريق بيشارك ان هو يرسل الادوات بتاعته اللي هيلعب فيها في البطوله، لان في معايير معينة الاتحاد الافريقي بيضعها امام كل نادي بيشارك ان لازم يلتزم بهذه المعايير. مقاس الرقم اللي هيتحط على التيشيرت، المعلنين اللي محطوطين على التيشيرت، علم الدول، كل الامور دي بيبقى الاتحاد الافريقي بيتفق عليها مع كل الاندية. نهضة بركان على الورق ورقة سليم جدا، القميص بتاعه او التيشيرت بتاعه تم اعتماده رسميا. هنا الازمة ممكن تكون عند الاتحاد الافريقي، وسيختصم فيها الاتحاد الجزائري الاتحاد الافريقي هنا امام الجهات الدولية في مسالة ان هناك البعض ممكن يستخدم شعارات او اعلام او خرائط. ده جانب تاني انا ما اقدرش اتكلم عليه لان انا مش مختص في الامور القانونية واللائحيه، ولكن في القضية اللي احنا بنتكلم فيها دلوقتي حاليا من وجهه نظري طبقا للاوراق وطبقا لما عرض من احداث في الاجتماع الفني وفي وقت وصول فريق نهضة بركان، المفروض كان يكون في يعني تعامل قانوني افضل من الاتحاد الجزائري، خاصة OK جيد. على كل حال طبعا نحن سوف نواصل في هذه القضية وسوف نتوسع أكثر في المستقبل القريب. في الجزائر طبعا فيه سيادة، وفي الأندية الجزائرية لكرة القدم فيه سيادة. كرة القدم والرياضة بعيدة كل البعد عن السياسة وطبعا الخرائط الاستعمارية إن صح التعبير لبعض الأطراف التي تريد ترويجها في القارة السمراء. والجزائر والأندية الجزائرية تبقى تملك سيادة في قراراتها وإن كلف ذلك طبعا التتويج بالألقاب القارية، التي قد ربما تكسر تلك نتائج طيبة اللي حققها الفريق، خاصة بعد القرار الذي صدره أو صدر من طرف الكاف ظهيرة اليوم. يعني اولا نقول لك القرار هذا اللي خذاته الكاف هذا يعني في حق اتحاد العاصمه، يعني شغل قرار مجحف كثير بزاف، يعني ما اتحاد العاصمة ما يستاهلوش، يعني لان كاس الكاف هذه كانوا يعني هما البطل، يعني الموسم النسخة الماضيه، كانوا كما يقول لك c'est une motivation يعني باش تلعب que ce soit في ال championnat ولا في la coupe، نحبوا ولا نكرهوا كانت une motivation. اليوم يعني القرار هذا اللي خرج ضد اتحاد العاصمة تاع خسروا المباراه، زيد خسروا النصف النهائي تاع كاس الجمهوريه. نتمنى ان شاء الله يعني هذه يعني les deux matchs هادو ils vont pas influencer في la suite تاع ال parcours تاع ال championnat، لان كما قلت من قبيلة تكلمنا عندهم مباراتين متاخرين، يعني يقدروا يفوزوا بهم يعاودوا يولوا في البوديوم. ونتمنى ان شاء الله يعني يكونوا كما يقول لك كاع يتكاتفوا على الفريق هذا، يعني اداره، جمهور، لاعبين. يعني الاتحاد العاصمة يعني مش راح نقول لك يعني فريق اللي يستاهل ان شاء الله يكون في البوديوم باش يعاود يولي الافريقيا ان شاء الله. طبعا في انتظار ما ستسفر عنه قرارات الطاس وكذلك الاتحاد الدولي لكرة القدم بعد توجه الاتحاد الجزائري لكرة القدم طبعا ورفع التظلم الذي فرض أو سلط على فريق اتحاد العاصمة. نتمنى أن الفريق يعود يجيب حقه إن صح التعبير بعد هذا الظلم الذي تعرض له من طرف الاتحاد الإفريقي لكرة القدم. أما موقف الفريق فهذا ليس بالجديد، فموقف 1956 هو أكبر دليل على رجولة هذا النادي وأكبر دليل على ارتباط هذا النادي بالجزائر ودفاعه عن الجزائر بعد توقفه عن اللعب آنذاك من أجل نداء الجبهة التي أمرت بتوقف عن اللعب ومواصلة الكفاح من أجل تحرير الجزائر. اليوم الجزائر واتحاد العاصمة تعيد الكرة وتؤكد أنه.